Bonjour, on va découvrir ensemble séquence 4, les phases de l'élaboration de l'urine. On va découvrir ensemble deux activités pour aujourd'hui. La première, c'est du plasma à l'urine primitive, la filtration glomérulaire. On va découvrir ensemble qu'est-ce que c'est. Et après, activité numéro 2. 2. L'urine primitive à l'urine définitive. 2. L'urine primitive à l'urine définitive, la réabsorption tubulaire et la sécrétion. De l'urine primitive à l'urine définitive, c'est la réabsorption tubulaire et la sécrétion. On va découvrir ensemble aujourd'hui ces deux activités. Restez toujours connectés, on va commencer dans quelques instants. Bonjour, je suis vraiment ravi de vous rencontrer, mes chers élèves scientifiques de troisième année du collège. Avec vous, Monsieur Youssef Dallal, je vais vous expliquer la suite du chapitre 5, l'excrétion urinaire. Maintenant, séquence 4. Il s'agit de les phases de l'élaboration de l'urine. On a donc deux activités. La première activité, il s'agit de la filtration glomérulaire. Et après, activité 2, la réabsorption tubulaire et la sécrétion. On va comprendre tout ça dans cette séance de SVT de sciences de la vie et de la terre pour les élèves scientifiques de troisième année du collège. إذا اليوم سوف نتطرق إلى تتمة ديال الفقرة الخامسة ليكسكاسيون اورينير الإفراز البولي أو الإخراج البولي نشوفوا في هذا المقطع الرابع والأخير من هذا الدرس هذا العلمي الشيق جدا والمفيد لي فاز دو ليباراسيون دو لورين من أطوار أو المراحل تكوين ما يسمى بالبول هذا السائل البيولوجي المعروف وعندنا تقريبا نشاطين مهمين النشاط الاول اللي يقتصر الذكر حول لا فيلتراسيون جلوميولار او تصفيه الدم في منطقه الكويكبه في منطقه الكويكبه الكويكبه معناها الجلوميولار سوف نتعرف عليه بشكل معمق اليوم وكذلك في النشاط الثاني من هذا المقطع سيكونس 4 هو la réabsorption tubulaire et la sécrétion. La réabsorption tubulaire معناها إعادة امتصاص بعض المواد المهمة للجسم وكذلك المواد أخرى وإفراز بعض المواد السامة من خلال هذه الخلايا التي تكون موجودة في الأنبوب البولي. سوف نتعرف ذلك في خلال هذه الحصة. ابقوا معنا سوف نبدأ الدرس بعد قليل Bonjour, on va découvrir ensemble séquence 4 maintenant, les phases de l'élaboration de l'urine. C'est ça le titre de cette séquence 4. Tout d'abord, je pose le problème. On dit l'urine est élaborée au niveau des reins. Le sang est l'origine de ses constituants et pourtant, la composition du plasma est très différente de celle de l'urine. On pose la question. Première question. Par quel mécanisme le néphron élabore-t-il l'urine? Et quelle est la signification de la différence de composition entre le plasma et l'urine? On a donc deux questions ici qu'on va répondre à partir de cette séquence 4, les phases de l'élaboration de l'urine. Par quel mécanisme le néphron élabore-t-il l'urine? Et quelle est la signification de la différence de composition entre le plasma et l'urine? J'explique maintenant. Et dans le مقطع الرابع, سوف نتعرف على المراحل ديال تكوين ما يسمى بالبول. إذا البول الكل يعرف بأنه سائل بيولوجي تتفرز بيان سور من الكلية في على مستوى ما يسمى بالوحدة
الأنبوب الكلوية أو ما يسمى بالكوليون أو ما يصطلح عليه بالفرنسية لو نيفرون. L'urine est élaborée au niveau du rein. Et d'un noir, bien sûr, petit cône, le moustawa al-kilia. Al baoul, petit cône, le moustawa al-kilia. Le sang est l'origine de ses constituants. Et d'un, ou le mokouinet, c'est d'il al-dam, mais bien le mokouinet, c'est d'il al-baoul. Et d'un, bas le mokouinet, c'est d'il al-dam, c'est qu'on sait qu'il y a le mokouinet, c'est d'il al-baoul. Et pourtant, la composition du plasma est très différente de celle de l'urine. Mais, il y a un différence entre le plasma et le plasma. Et le sang, si on est présent dans les cellules qui sont présentes dans le sang, mais le plasma, si on est différent de le sang. Par quel mécanisme le néphron élabore-t-il l'urine? دنشنا هو العمل اللي ستقوم به هذاك هذيك الوحده الانبوبيه الكلويه في تكوين ما يسمى بالبول. باغ كال ميكانيزم، شناهي الاليه اللي تخدم على هذيك الوحده الانبوبيه الكلويه او الكليون لتكوين البول داخل الكليه. Quelle est la signification de la différence de composition entre le plasma et le qui veut nous faire sert l'artilef bien mokouine de le plasma que tel que mokouine de le baoul vous savez que le mokouine de le dam essentiellement est mokouine de le baoul de chacun ou de l'autre. Il y a deux objectifs à atteindre. Tout d'abord, découvrir les étapes de la formation de l'urine au niveau du néphron. Après, mettre en évidence l'importance de l'excrétion urinaire pour le maintien de l'équilibre du milieu intérieur. Il y a un objectif principal dans ce cours de l'effraie du bouli ou ma chabe. Les phases de l'élaboration de l'urine. C'est le mقطع الرابع الخاص بكيفية تكوين ما يسمى بالبول. إذن في الهدف الأول سوف نتعرف على سوف نكشف على المراحل ديال تكوين البول على مستوى الأنبوب أو على مستوى الوحدة الأنبوبية الكلوية ما يصطلح عليه بالنيفرون نيفرون. وثانيا سوف نتطرق إلى إبراز أهمية ديال إفراز البولي لإكسخيسيون يورينير أو إخراج البولي في الحفاظ على ما توازن الداخلي داخل الجسم. إذن يعني mettre en évidence l'importance de l'excrétion urinaire, إذن إبراز أهمية إخراج البول pour le maintien للحفاظ على التوازن الجيد في الوسط الداخلي للجسم. إذن الهدف الأول هو الكشف على المراحل تكوين البول على مستوى الوحدة الأنبوبية الكلوية، وثانيا سوف نقوم بإبراز أهمية إخراج البولي للحفاظ على التوازن الجيد في داخل الجسم. Alors maintenant activité numéro 1 du plasma à l'urine primitive. La filtration glomérulaire. Alors dans ce document 1, on a le glomérule et la capsule glomérulaire. Voici ce qu'on appelle glomérule. Hadi ma tusamma bil kubeyba. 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 Le glomérule. Le glomérule. وهذه تسمى بلا كابسول هذه كلها كابسول هذه تسمى هذه لا كابسول غلوميرولير على شكل مقبض كابسول غلوميرولير إذن هذه تسمى لا كابسول غلوميرولير تحيط ب غلوميرول هذه السعرات الدموية بحال الشكل هذا على شكل كوبيبة لاحظوا الشكل ديالها هذه تسمى لو غلوميرول اذا عباره عن شعيرات دمويه هنا دخول ديال الدم وهنا الخروج ديال الدم
هنا في البداية هذه هذا المستوى هذا تسمى البداية ديال النيفرون أو البداية ديال الوحدة الأنبوبية الكلوية الخاصة بالامتصاص ديال خاصة بتكوين ديال البول. إذا هذا هو المرحلة الأولى، هذه هي البداية ديال النيفرون. إذا هناك التقاء ما بين الكبيبيبة وكذلك البداية ديال النيفرون في هذا الكابسول جلوميولار. Dans le gloméule est un réseau de capillaires situé au début d'un néphron dans le rein. C'est le siège de la première étape de la filtration du sang pour former l'urine primitive. Le gloméule est entouré d'un sac en forme de coupe connu sous le nom de capsule glomérulaire. Le plasma sanguin est filtré à travers les capillaires des glomérules dans la capsule glomérulaire. Les deux reins sont traversés quotidiennement par 1650 litres de sang environ. Autrement dit, les 5 litres de sang que contient notre organisme traversent les reins 330 fois par jour. L'ensemble des néphrons, à peu près 1 million, constitue une surface d'échange entre le sang et le système des tubules urinaires. Cette surface est estimée environ 10 mètres carrés. Les parois respectives des capillaires sanguins et des capsules glomérulaires sont très fines. Eden, sauf le glomérule, est un réseau. إذن هي عبارة عن شبكة. شوف شبكة دو كابيلير عبارة عن شبكة ديال الشعيرات الدموية موجودة بالخصوص في البداية ديال هاد الوحدة الأنبوبية الكلوية. هنا في هاد الوحدة هذه تسمى الوحدة الأنبوبية الكلوية، البداية ديال النونيفرون. إذن هذاك هو المكان ديال المرحلة الأولى ديال الفلتراسيون ديال التصفية ديال الدم pour former l'urine primitive. باش يتكون ما يسمى بالبول الأولي. كاين بول أولي وكاين بول نهائي. إذا كاين البول الأولي تسمى لورين بريميتيف، تيتكون هنا في هذا المكان في هذا الكابولا. إذا لو غلوميرول إي أونتوري دان ساك، إذا كاين هناك واحد الكيس فورمي دو كوب كوني سو لو نون دو كابسولير كولوميرول. كاين لو بلازما، إذا بلازما معنى الدم. Mais nous pouvons dire le thème plasma sanguin est filtré à travers les capillaires des glomérules. Là, non. Et le plasma, c'est ce qu'on mange dans le cadre des glomérules dans la capsule. Dans la capsule glomérule. Et donc, on a le plasma. C'est qu'on a une sphère de plasma. Les deux reins sont traversés quotidiennement par 1650 litres de sang environ. معنى 1650 لتر من الدم تدوز من هنا. اوتخومون دي معنى خمسة لترات اللي تحت اللي موجودة في الجسم ديال الإنسان، إذا 330 مرة من 5 لترات تدوز على اليوم. 330 مرة باغ جور يوميا 330 مرة تدوز الدم من خلال هاد الكابيلار كلوميغيغ لتصفية الدم بيان سور. Avec l'ensemble des néphrons, et le mouvement de la néphrons dans le jisme, c'est environ 1 million. Million, ouahda. Constitue une surface d'échange, il y a sa stable, ouahda, misaha, dil, tabé, doulet, mabin, dm, ou mabin, l'anabib, le boulia. Il tasfit, dm, ou tkouin, mais il se m'a bel boul, ouahda. Cette surface est estimée environ 10 mètres carrés. تقريبا اللي درنا المساحه ديالها تقريبا 10 امتار مربع. قالك لي باغوا ريسبكتيف، لي باغوا معني الجدار ديال الكابيلار سانغا اي دي كابيلار غلوميرال سون تري فين. اذا الجدار ديال هذوك الشعيرات الدمويه وكذلك كابسول هذاك اللي تحيط بالغلوميرول تحيط بالكوبي حساس للغايه، تماك يساهم في تبادل ما بين الدم وكذلك البول، تتشكل منه البول وتتشكل منه الدم. إذا تخيفين إذا لي باغوا
إذن فهذاك المستوى ديال الجدار فاش تيكون هناك تبادلات ما بين تصفية الدم وكذلك تكوين البول. Les parois respectives des capillaires sanguins et des capillaires glomérulaires sont très fines. Et dans les capillaires glomérulaires, qui couvrent le chrélo, le bol, ou avec les parois, ou avec les capillaires sanguins, qui couvrent les chairs de mouvement, qui couvrent Muhammad avec les mouvements, qui sont couverts de là, le bol ouvert. Dans le trach, avec les capillaires là, avec les capillaires glomérulaires, qui couvrent, mais ils sont le bol ouvert, ou qui s'effacent avec le plasma. Voilà, qui couvrent là, ou un tabadoulas. سوف نتعرف عليه من بعد. On passe maintenant au document 2, la mise en évidence de la filtration glomérulaire. إذن في الوثيقة الثانية ننتقل إلى إبراز la filtration glomérulaire, تصفية الدم خلال المستوى ديال الكوبيبيبا. Donc, grâce à des techniques très pointues, on a pu extraire des échantillons du plasma, du sang qui circule dans le glomérule. Et des échantillons d'urine primitive qui se trouvent au niveau de la capsule glomérulaire. Donc, après une technique de 10 minutes, on a obtenu une urine du plasma, du sang, et une urine du bol premier, urine primitive. Et ce bol premier est présent, en خصوص au niveau de la capsule glomérulaire, que l'on a vu précédemment dans le cas. ديال المحاط بالجلوميرول او المحاط بالكوبيبيبا. اذا خدينا عينه من البلازما اللي موجوده في الجلوميرول وخدينا عينه موجوده ديال البول الاولي اللي موجوده بالخصوص في لا كابسول جلوميرول. الصوره هذه راه وضحتها لكم سابقا. Le tableau ci-dessous présente une comparaison de la composition des deux liquides. اذا هذاك الجدول اللي كاين في الاسفل تبين لكم المقارنه ما بين التكوين ديال البلازما وكذلك التكوين ديال اليورين بريميتيف. شنو هما المكونات ديال البلازما اللي موجوده اصلا في اليورين بريميتيف وشنو اللي ما موجوداش. لو طابلو سي دو سو بريزونت اون كومباريزون دو لا كومبوزيسيون دي دو ليكيد. ليكيد هما البلازما وكذلك اليورين بريميتيف او ما يسمى بالبول الاول. ليلابوراسيون دو اليورين بريميتيف ا بارتير دو بلازما دو غلوميرول s'appelle filtration glomérulaire. Et donc, avec la filtration glomérulaire, ou tasfiye d'dem, هي اللي تعطيك تكوين ديال اللي تعطي تكوين ديال هذا البول الاولي. À partir du plasma, bien sûr. Du glomérule. Et donc, plasma du glomérule, بعد التصفيه تصبح عندنا واحد السائل جديد. والسائل الجديد هو اليورين بريميتيف او ما يسمى بالبول الاولي. تكون هنا بالنسبة للكونستيتيون لاحظوا معايا مزيان لي كونستيتيون كاين هنا كلو كاين صوديوم كالسيوم كاين الامونيا كاين الجلوكوز كاين الليبيد كاين البروتين كاين الاسيد اميني كاين اسيد يوريك كاين ايري كاين دو ليكيد اللي معروفين هما البلازما وايرين بريميتيف. تلاحظ بان لي كونستيتيون على العموم تيكونوا في البلازما كذلك في اليورين بريميتيف الا بعد بحال مثلا الليبيد والبروتين ما تكونش موجودين في اليورين بريميتيف تيحافظوا دائما البلازما تتحافظ عليهم إذا ما تيوقعش لهم لا فيلتراسيون ما تيوقعش لهم التصفية بالنسبة لليبيد والجليكوز باردون الليبيد والبروتين دائما تيحافظوا على النسبة ديالهم في البلازما ما تيوقعش لهم فيلتراسيون. الفيلتراسيون تتكون بالخصوص مثلا في لي زوطخ كونستيتيون حيت تيكونوا موجودين في الجلوميرول تيكونوا موجودين في الكوبيبيبا وكذلك تيكونوا موجودين كذلك في لا كابسول جلوميرولير اقصد بالذكر لو. اذا تيكون موجود ما بين هادو تيكون موجود في الجلوميرول وكذلك في الكابسول جلوميرولير. بالنسبه للصوديوم كالسيوم سي لا ميم شوز. بالنسبه للجليكوز بالنسبه للاسيد اميني احماض امينيه بالنسبه للاسيد اوريك مع الحبل البولي وكذلك اليوريا تكون موجودين في البلازما وكذلك موجودين في ليرين بريميتيف اي موجودين في الكوبيبيبا جلوميرول وكذلك موجودين في لا كابسول جلوميرولير. وهذه تسمى لا فيلتراسيون جلوميرولير. الا كاينين تقريبا دو كونستيتيون الا الدهنيات ليبيد وكذلك بروتينات اللي تحافظوا على النسبه ديالهم في البلازما ما تيوقعش لهم لا فيلتراسيون ما تيدوزوش لا كابسول جلوميرولير. اذا اللي تيحافظ اللي تيوقع عليه التصفيه هي لو
sodium, calcium, le glucose, le sucre, c'est comme l'urine primitive, l'acide aminé, acide urique, le glucose ou lipide, pardon, le lipide ou le protéine, donné ou le protéine, tu as d'aller dans le plasma, tu as la filtration, la capsule glomérulaire, tu as le glomérulaire. Tu connais le glomérule, tu connais le plasma. Voilà. On passe maintenant à l'activité numéro 2, de l'urine primitive à l'urine définitive. La réabsorption tubulaire et la sécrétion. Dans ce document 3, on a l'urine primitive à l'urine définitive. Regardons s'il vous plaît le tableau. Le tableau ci-contre présente une comparaison. Une sorte de comparaison entre les compositions respectives de l'urine primitive, voilà, et l'urine définitive. Alors, le tableau suivant présente une comparaison. Alors, on compare ici l'urine primitive avec l'urine à l'urine définitive. Le tableau suivant présente une comparaison entre les compositions. Voici donc les compositions. C'est une sorte de composition respective de l'urine primitive et l'urine définitive. L'urine primitive se retrouve au niveau de la capsule glomérulaire. Et l'urine définitive se trouve au niveau du tube collecteur et du bassinet. Dans ce tableau, on distingue quatre types de substances. Il y a l'eau et les éléments minéraux, tout ce qui est en bleu ici. Les substances organiques utiles à l'organisme, glucose, lipides, protéines et acides aminés, tout ce qui est en vert. Les substances azotées toxiques, urée et acide urique, tout ce qui est en marron ici. Et en rose, les substances azotées toxiques synthétisées par les cellules du type urinaire à partir d'autres déchets azotés. Alors, ce document 3 montre clairement la comparaison entre l'urine primitive et l'urine définitive. Maintenant, j'explique. Et dans le fait de Nachatani, on a l'intégral de l'intégral الأولي إلى البول النهائي. يمكن هناك واحد مقارنة من ناحية الكونستيتيوم من ناحية المكونات ديال البول الأولي وكذلك البول النهائي. إذا في هذا الجدول هذا تبين لكم هذه المقارنة ما بين البول الأولي يورين بريميتيف وكذلك البول النهائي. إذا اليورين بريمير بريميتيف se retrouve au niveau de la capsule glomérulaire. لاحظتوا في الدوكيمون 1 في الوثيقه الاولى هذيك لا كابسول كلوميولير او ما يسمى بهذيك الكيس اللي موجود فوق الكبيبيبه هذيك هي البدايه ديال الوحده الانبوبيه الكلوي الخاصه بتصفيه الدم لو نيفرون هذيك موجود فيها تما تيكون موجود ما يسمى باليورين بريميتيف الاصل ديالو تيجي من بلازما توقع تصفية ديال البلازما وتتكون في هذاك المستوى ديال الكيس الكوبيبي هذاك الكيس الكوبيبي اللي فوق من الكوبيبة تتكون ما يسمى بالبول الأولي شفنا لي كونستيتيون ديالو ومقارنته بالبلازما في بخصوص في الدوكيمون 2 في الوثيقة الثانية اللورين بريميتيف سو روتروف او نيفو دو لا كابسول غلوميرولير Et l'urine définitive ou le bol nihai, tu connais موجود في المستوى ديال الباسينه او الحويضه من تما تمشي الى المثانه الى خارج الجسم اذا كاين فرق كبير ما بين لورين بريميتيف اللي تكون في البدايه ديال الوحده بدايه ديال الوحده الانبوبيه الكلويه وكذلك الفرق كبير بينه وبين البول النهائي اللي تكون في خصوص في المثانه الى خارج الجسم من المثانة إلى خارج الجسم من ناحية التكوين ديالو من ناحية المكونات اللي تتكون اللورين بريميتيف سو روتروف او نيفو دو لا كابسول غلوميرال غلوميرولير باردون اي لورين ديفينيتيف سو تروف او نيفو دو تيب كوليكتور اي دي باسين اذا هذاك البول النهائي تيكون موجود في النهاية ديال هاد النيفرون تيتسمى واحد الانبوب مجمع واحد تيب كوليكتور تيتجمع فيه البول من تما تمشي الى المتانة من الحويضه من الباسين الى من الحويضه من بعد تمشي الى عبر الحالب
إلى المثانة. This. الحليب تسمى بالفرنسية ureter. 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 Voilà. Ureter. شوفوا ثانيا. Dans ce tableau, on distingue quatre types de substances. إذن هناك أربع مكونات أساسية. تتميزوا بالألوان. لاحظوا كل لون مخالف على اللون الآخر. تبقوا معي هنا تكون البول النهائي عنده نسبة كبيرة من الماء 950 كان في الأول 985 من بعد 950 نسبة شيئا ما كبيرة كاين هناك كلوريل دو صوديوم أو الأملاح المعدنية تسمى لو إي لي سيل مينو كلوريل دو صوديوم تقريبا فيه من 8 حتى 10 ou autre élément, c'est autre élément minéraux. Hada tibin b'anna al-bawl al-nihayi tikun moujoud fi al-khusus l'eau et sodium et autres éléments minéraux ou l'amlah al-madine l'okhra. Chnou hma l'ashya' li ti l'jism ti y'aawidou l'imtisas dialou tisma bil français la réabsorption tubulaire. Idha fait dik l'onboub al-bawli kin wa hunak wahed الميكانيزمات توقع الامتصاص إعادة الامتصاص للمواد تلاحظوا بأن الكليكوز يكون موجود كذلك في الإيرين بريمير هادشي برزنا في الدوكيمون نيمرو 2 بأن الكليكوز السكر يكون موجود في اللو في الإيرين بريمير بأن في البول الأولي ولكن تعاود الامتصاص ديالو على مستوى الأنبوب البولي إلى الجسم بالنسبة للبول النهائي ما تكونش نهائيا الوغ بالنسبة للجليكوز والليبيد بروتين واسيد اميني كلهم تتعاود الامتصاص ديالهم بالخصوص الجليكوز والاسيد امين لان يعني هاد الجليكوز السكر وكذلك الاحماض الامينية تتعاود الامتصاص ديالهم على مستوى الانبوب البولي الى الجسم هادي تسمى لا ريابسوربسيون تيبولار اذا فاش نقول لكم لا غياب سوربسيون تيبولار ولا فاش تشوفوا لا غياب سوربسيون تيبولار خاصك تركزوا على الجليكوز وتركزوا على اسيد اميني راه تيكونوا موجودين في لورين بريمير بريميتيف تيكونوا موجودين في هذا البول الاولي ولكن في البول النهائي تيكونوا مضاطرين نهائيا علاش الجسم تيعاود الامتصاص ديالهم في المستوى الانبوب البولي تيستافد منهم الجسم ثاني مره بالنسبه للسيد اوريك والوريد ومواد سامة تطرحوا بشكل كبير في البول النهائي المواد سامة اذا لاسيد اوريك والوريد تكون موجودين في البلازما تكون موجودين في الدم تعاود الامتصاص ديالهم تطرحوا في البول الاولي ولكن في البول النهائي تتعاود تطرحوا الثاني لاسيد اوريك والوريد هادو مواد سامة قال لي سيبستانس اورغانيك لي سيبستانس ازوتي توكسيك لي سيبستانس ازوتي توكسيك يوري اي اسيد يوريك هادو تسمى مواد سامة اللي تطرحو خارج الجسم ديال البول تحتوي على مواد سامة من غير الماء من غير كلورو دو صوديوم من غير الاملاح المعدنية تحتوي على مواد سامة ازوتية هي الاسيد يوريك اي لوري هناك ما يسمى بلا سيكريسيون اذا الخلايا اللي موجوده على مستوى الانبوب البولي تتفرز واحد المواد اخرى جد سامه تسمى امونياك الى اسيد ايبيريك بيان سور هادو ما تيكونش موجودين اصلا في اليورين بريميتيف ما تيكونش موجودين اصلا في البلازما هذا دليل بانهم موجودين في البلازما ولكن الخلايا ديال حتى هي تتخدم تتعمل نقولوا بالدارجه تتخدم ديال الخلايا ديال الخلايا ديال هذوك الانبوب البولي تعمل بالامتصاص ديال المواد المهمه ديال الجسم اذا انت اذا تطرح واحد المخلفات هي تطرح واحد الديشي ديال وهاد الديشي يجي تسمى هي ازوتيك من بينها امونياك ومن بينها اسيد ايبيريك لي سيبستانس ازوتي توكسيك سانتيتيزي لاحظوا سانتيتيزي المفرزه من طرف الخلايا ديال هذوك الانبوب البولي اللي تتخدم اللي تتعمل على اعاده امتصاص المواد المهمه ديال الجسم بخصوص الجليكوز والاسيد امين كاليك لي سوبسونس ازوتي توكسيك سانتيتيزي بار لي سيلول دو تيب يورينير ا بارتير دوتر ديشي ازوت
Les substances azotées toxiques synthétisées par les cellules du tube urinaire à partir d'autres déchets azotés. Il est acide urique ou l'urée, réductivement les déchets azotés, les marofines, l'urine primitaire, primaire, primitive, primitive, pardon, primitive. Et donc l'ammoniac ou l'acide hypérique, tu te dis, tu vois, une phrase, في المستوى الأنبوب البولي طرف هاد الخلايا. On passe maintenant au document 4, la filtration et la réabsorption. Document 4 explique ici deux phénomènes, la filtration et la réabsorption au niveau du néphron. Après la formation de l'urine primitive au niveau de la capsule glomérulaire, des substances plus ou moins utiles à l'organisme retournent au sang au niveau du tube urinaire. C'est la réabsorption. D'autres déchets comme l'ammoniac sont sécrétés par des cellules du tube urinaire, c'est la sécrétion tubulaire. Arrivé au tube collecteur, l'urine primitive devient l'urine définitive. J'explique maintenant. D'infad al-watiqa al-rabia, tibinina dahiratin, yad dahir oula, y'a la filtration, c'est ce qu'on fait de l'mustawahada. في البداية ديال الوحدة الوحدة الأنبوبية الكلوية ولا غياب سوربسيون تتكون في هذا المستوى ديال الأنبوب البولي وكذلك لورين ديفينيتيف تكوين ما يسمى بالبول النهائي ولا ننسى كذلك إفراز الخلايا ديال الأنبوب البولي لبعض المواد السامة بعض المواد السامة من بين الأمونياك و أسيد إيبوريك أسيد إيبوريك J'explique maintenant après la formation de l'urine primitive au niveau de la capsule glomérulaire إذن تكون هناك تكوين ديال البول الأولي على مستوى الكيس الكوبيبي في البداية ديال النيفرون هما البداية ديال الوحدة الأنبوبية الكلوية أو الكليون كوليون après la formation de l'urine primitive au niveau de la capsule glomérulaire des substances plus ou moins utiles مثلا H2O دي مهمة بالنسبة للجسم إذا تعاود الامتصاص ديالها des substances plus ou moins utiles à l'organisme retournent au sang au niveau du tube urinaire من بينهم الكليكوز ومن بينهم أسيد أميني ومن بينهم الصوديوم والماء إذن كاين الماء كاين الصوديوم كاين الكليكوز السكر وكذلك الأحماض الأمينية كلهم تحتاجهم الجسم إذن توقع هنا في هذا المكان هذا في هذا التوب يغونيغ في هذا الأنبوب البولي توقع الامتصاص لا غياب سوربسيون ديال المواد مهمة ديال الجسم دوطخ ديشي comme l'ammoniac sont sécrétés par des cellules du tube urinaire. C'est la sécrétion tubulaire. Il y a une phrase les déchets, l'uria, l'acide urique, qui a une phrase ammoniac ou l'acide hippurique. D'autres déchets comme l'ammoniac sont sécrétés par des cellules des tubes urinaires, c'est la sécrétion tubulaire. Hadik tasma ifraz fahad el mustawa dial el anbub. Tetfarzo men ktaraf el khalaya w titrahou f el bawl el nihayi. Arrivé au tube collecteur, fois c'est le tube collecteur, dial hada w el mujamma'. Arrivé au tube collecteur, l'urine primitive devient l'urine définitive. Idan hada hi el masira dial el bidaya dial kifash البلازما تيوقع عليها لا الفلتراسيون تيوقع عليها التصفيه تتكون من خلال واحد السائل الجديد هو البول البريميتيف الاولي البول الاولي تيتكون من نفس العناصر ديال البلازما ما عدا ليبيد والبروتين ليبيد والبروتين ما تكونش موجودين في هذا لورين بريميتيف ولورين بريميتيف تيمر من خلال هذا التوبولير هاد الأنبوب هذا البولي وتتعاود الامتصاص ديال بعض المواد من بينها الجلوكوز وكذلك الماء والصوديوم والأحماض الأمينية من بعد هادوك الخلايا اللي تكون موجودين أصلا في الأنبوب
البول البولي تيتفرز مواد اخرى سامه من بينها الامونياك والاسيد ايبيريك من لي ديشي. الاصل ديال هذوك امونياك والاسيد ايبيريك من لي ديشي، من الاسيد اوريك، من اليوري، حتى هما ازوتيك، لي سيبستانس ازوتي فوالا توكسيك تيسمو لي سيبستانس ازوتي. اذا لي سيبستانس ازوتي هما الاسيد اوريك، اليوري، امونياك والاسيد ايبيريك. غير هذيك الامونياك والاسيد ايبيريك الخلايا ديال هذا الانبوب، هذا ديال الانبوب البولي، هي اللي تتفرز من خلال لي ديش. يعني اريفي او تيب كوليكتور، اذا فاش يجي هذاك البول الى هذا الانبوب المجمع صافي تتكون ما يسمى بالبول النهائي اللي تمشي ديريكتومون للباسيني الحويضه، من بعد تمشي للكري اوروتير، اوروتير تمشي الحالب، من بعد تمشي الى الفي سي خارج الجسم. ديك الساعه تتكون فان فوا يوصل هذا البول الاولي الى التيب كوليكتور تصبح البول النهائي، تيكون فيه لاسيد اوريك، تيكون فيه الماء، تيكون فيه كلورول دو صوديوم، تيكون فيه اوتر اليمون مينيرو، تيكون ماء 950 تقريبا، كلورول دو صوديوم من 8 حتى 10 ديال المهم، و اوتر اليمون غرام بار لتر. بالنسبه للماء تيكون 950 غرام بار لتر، 8 حتى 10 غرام بار لتر بالنسبه للورين ديفينيتيف. بالنسبه للكلور دو صوديوم اوتر اليمون مينورو كذلك 4، و تيكون موجود بخطره اليوري اليوريا وكذلك لاسيد اوريك 0.5 شيئا ما، والامونياك و اسيد ايبيريك. هذو كلهم مكونات ديال البول النهائي ديال خارجه. Alors pour finir quelques définitions à retenir. Il y a urine primitive et urine définitive. Pour urine primitive, c'est l'urine qui se forme au niveau de la capsule glomérulaire suite au processus de filtration glomérulaire. L'urine définitive, c'est l'urine qui se forme à partir de l'urine primitive après la réabsorption tubulaire et la sécrétion tubulaire. Elle est acheminée par les tubes collecteurs vers le bassinet. Il y a le bol awali, qui est au niveau de la kis al kubaybi, فوق من الكبيبة تسمى الجلوميرول، جلوميرول فوالا فوق من الكبيبة، هذيك تسمى كابسول جلوميرولير أو الكيس الكبيبي. تما تتكون تتكون البول الأولي بالمواد اللي معروفة ديال البلازما، ما عدا الليبيد والبروتين، ما عدا الدهنيات والبروتينات. L'urine primitive, c'est l'urine qui se forme au niveau de la capsule glomérulaire suite au processus de filtration. Je nomme la filtration glomérulaire, moi, la filtration du plasma. Et le plasma se trouve avec le cobaye, il y a une filtration qui est la capsule glomérulaire, mais il y a le sodium, le calcium, le glucose. ou l'acide aminé, ou l'acide urique, ou l'urée. C'est le mode qui s'absorbe à le bol l'awali. Il y a le glucose, accepte le glucose, ou l'acide aminé, ou le sodium, et il y a le métissage de l'homme à le mousseau de l'urine définitive. Le mousseau de l'onbob le bol. L'urine définitive, c'est l'urine qui se forme à partir de l'urine primitive après la réabsorption tubulaire et la sécrétion tubulaire. إذا الأورين ديفينيتيف، إذا البول النهائي اللي تخرج إلى خارج الجسم، إذا اللي تطرح خارج الجسم تخرج من تسمى الإكسخيسيون أورينير، هو تيكون المصدر ديالو من البول الأولي. من بعد الامتصاص بعض المواد المهمة للجسم من بينها الماء والصوديوم وكذلك الأملاح المعدنية، بعض الأملاح المعدنية والماء والصوديوم والجلوكوز وكذلك الأملاح الأمينية أسيد أميني. إذن هادو
إذن هادو تعاودوا الامتصاص ديالهم على المستوى الأنبوب البولي تيبولير يورينير. وكذلك لا سيكريسيون تيبولير، كاين بعض الخلايا اللي موجوده هنا في الأنبوب البولي تتفرز مواد اخرى مشتقه من مواد من مخلفات اخرى ازوتيه من بينها الاسيد اوريك هيليورا، واقصد بالدرك الامونياك اي اسيد ايبيريك. هذه تتلاح حتى هي في الدم، تتلاح في تطرح في البول، وهذاك البول فاش يوصل الى التيب الى الانبوب المجمع تيكون في هذيك الحاله دخل الطور ديال البول النهائي وتمشي ديريكتومون للمثانه عبر الحالب يغوتاخ. اذا تتجمع هو في الباسيني، تتجمع في الحويضه، من بعد تمشي لذاك المسلك ديال الايغوتير الى الفيسي الى المثانه الى خارج الجسم. اذا الايغوين ديفينيتيف سي لورين كي سي فورم ا بارتير دو لورين بريميتيف ابري لا ريابسوربسيون تيبولير اي لا سيكريسيون تيبولير. اذا كما قلت لكم في الاول، قالك لورين ديفينيتيف معناه البول النهائي تنطلق من البول الاولي بعد امتصاص المواد المهمه ديال الجسم، تتعاود الامتصاص ديالها من طرف الجسم من بينها الماء ومن بينها الاملاح المعدنيه والجليكوز والاملاح الامينيه اسيد اميني. اذا هادو تعاود الامتصاص ديالهم من طرف الجسم، وهذاك الخلايا اللي موجوده في الانبوب البولي تتفرز مكونات اخرى انطلاقا من مخلفات ديال اليوريا وكذلك الاسيد اوريك، فهي تطرح مواد سامه جدا من بين الامونياك والاسيد ايبيريك في البول. والبول الاولي فاش يوصل الى ما يسمى بالانبوب المجمع تصبح البول النهائي، ديك الساعه يمكننا نتخلصوا منه خلال الحويضه لو باسيني، وكذلك يمر عبر ايغوتير ما يسمى بالحالب الى الى المثانه، من المثانه الى خارج الجسم. فوالا الوغ سي فيني بور اجوردي، كان معكم يوسف دلال، شرح لكم دابا سيكونس 4 لي فاز دو ليبراسيون دو لورين، واخر اخر سيكونس في هذا الشابتر 5 بخصوص اخراج البول او ليكسكريسيون اورينير او افراز البول خارج الجسم. اذا لاحقا سوف في الفيديو لاحق سوف نطرق الى بيلون دي زاكتيفيتي كنوع من ملخص ديال لي زاكتيفيتي اللي طرقنا اليوم و شيما دو سانتيز. فوالا Restez toujours connectés, s'il vous plaît, c'est notre chaîne Je Communique TV, c'est une chaîne pour apprendre et comprendre pour vous SVT, de l'univers de SVT, sciences de la vie de la Terre, réservé uniquement pour les élèves de 3e année du cycle secondaire collégial. Voilà, merci, à très bientôt.